السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد جنید تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ میرے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا کرݨی ہے ویڈیو شروع۔ اڄ اساں ڄلدے پیوں دریا پار۔ اڄ تہاکوں سارا نظارہ ݙکھیسوں۔ دریا چناب چوکھا لتھا پئے تے چوکھا چڑھیا پئے اور سارا رستہ تہاکوں ݙکھیسوں۔ اساں ہیں ٹائم اساں گھر توں نکل چکے ہوں دریا چناب دی طرف، اور تہاکوں سارا رستہ ݙکھیسوں کہ اساں کتھوں تے کے تک پہنچے سے، تے تساں ویڈیو دے اینڈ تک بݨے رہݨا ہے۔ اساں ہیں ٹائم موچی والے توں تارے آلی پل تے ویندے پیوں، اور اساں موچی والا کراس کر آئے سے تے اور تارے آلی پل توں سفر کریندے پیوں۔ اساں ہیں ٹائم تارے آلی پل تے پہنچ چکے ہوں، اور اساں تارے آلی پل کراس کیتے ویندوں ہیں ٹائم۔ اساں ہیں ٹائم پہنچ چکے ہوں قائم شاہ دے سپر دے اُتے۔ اساں ہݨ ہیں ٹائم قائم شاہ کوں کراس کریسوں دریائے چناب دی طرف۔ اساں ہیں ٹائم قائم شاہ کراس کیتی ویندوں۔ قائم شاہ اساں ہیں ٹائم کراس کیتی ویندوں۔ اساں ہیں ٹائم اتھوں سپر دے اُتے۔ دوستو، اساں ہیں ٹائم پہنچ چکے دریائے چناب دے اُتے۔ تساں ݙیکھ سڳدو، پاݨی ٻہوں چڑھیا پئے ماشاءاللہ۔